۾ ڳالهه ڪنداسين ڊراما سيريل زهر زندگي جي شوٽنگ جي باري ۾ ته دوستو مڪمل جيترا به اداڪار توهان ڏسو ٿا ڊراما سيريل زهر زندگي ۾ ته دوستو ان جا جيترا به اداڪار آهن اهي اڄ جي وڊيو ۾ توهان کي ڏسينداسين ۽ ان کان علاوه ان جي ڊراما جي ڪيئن شوٽنگ ٿيندي آهي دوستو ڪهڙين ڪهڙين شين جي ضرورت پوندي آهي سڀ شيون اڄ جي وڊيو ۾ توهان کي ڏسينداسين دوستو توهان ڏسي رهيا آهيو اسڪرين شاٽ هلي رهيو آهي دوستو هن ۾ مڪمل نظاماڻي ان کان علاوه ٻيا جتنا جيترا به جيڪو آ سو اداڪار آهن نثار شاهه صاحب آ ۽ ٻيا جيڪي به اداڪار آهن اهي ٽوٽل توهان کي هتي ڏسڻ ۾ اچن ٿا دوستو ڏسي رهيا آهيو توهان اهي ٽوٽل موجود آهن ۽ هڪڙي ڪمري نما جيڪو آ سو هڪڙي گهر نما ۾ شوٽنگ ٿي رهي آ دوستو جنهن ۾ ٽوٽل اداڪار ۽ اوچتو لائٽ وڃي ٿي هلي ان کان پوء جيڪو آ سو سرچ لائٽون ٻاري جيڪو آ سو ان جي جيڪا به شوٽنگ آهي پنجن منٽن جي يا ڏهن منٽن جي ان کي مڪمل ڪئي ٿي وڃي دوستو زهر زندگي پ هينئر سنڌ ۾ پوري ۾ جيڪو آ سو مشهور آ زهر زندگي کي انتهائي ماڻهو جيڪو آ سو گهڻو پسند ڪن ٿا ۽ ڊرامو به سٺو آ ۽ جتنا جيترا به ان جا اداڪار آهن انهن جي جيڪا اداڪاري آ اها به انتهائي پياري آ دوستو اسان پاڻ سنڌي ڊرامي جا شوقين آهيون سنڌي ڊراما ڏسندا آهيون ڇا جي ڪري سنڌي اسان جي مادري زبان آهي انهي کان علاوه سنڌي ڊرامن ۾ انتهائي لحاظ ۽ خلوص وارو ڪم هوندو آهي ۽ سٺو ميسيج ڏنو ويندو آهي سنڌي ڊرامان ۾ دوستو هينئر اسان جي جيڪو آهي سو سنڌ ۾ ٻه ڊراماز جيڪي آهن مشهور آهن هڪڙو جيڪو آهي سو زهر زندگي ٻيو آهي هاء تڪرار دوستو انهن ٻنهن جي باري ۾ اسان توهان کي اپڊيٽ پل پل جو جيڪو آ سو ڪندا رهندا آهيون پنهنجي چينل جي مٿان دوستو اسان جي چينل کي جيڪو آ سو سبسڪرائب ڪري وڊيو کي لائڪ ڪري ۽ گهڻي مان گهڻو ان چينل کي شيئر ڪندا ڇا جي ڪري ان وڊيو کي ته جيستائين گهڻن ماڻهن تائين جيترو وڊيو گهڻي مان گهڻو جيڪو آ سو ان وڊيو کي شيئر ڪيو دوستو اسان ڊراما سيريل زهر زندگي آ مڪمل جيترا به ايپيسوٽ آهن دوستو انهن جي شوٽنگ ڪيئن ٿيندي آ انهن جا ڊائلوگ ڪيئن چئبا آهن انهن جو ڊائريڪٽر ڪهڙو آ دوستو اهو مڪمل هن وڊيوز ۾ اسان توهان سان گڏ شيئر ڪندا رهنداسين مڪمل ۽ آئندي هلي اسان هڪڙو سيريز جي باري ۾ سرچ ڪري رهيا آهيون دوستو مان توهان کي پهرين به پنهنجي وڊيو ۾ ٻڌائي چڪو آهيان ته ڊراما سيريل زهر زندگي جا جيترا به اداڪار آهن دوستو انهن جي ڪيتري مهيني ۾ تنخواه هوندي آهي ۽ ڪيتري پگهار هوندي آهي دوستو ۽ ڪهڙا ڪهڙا فنڪار ڪهڙي ڪهڙي علائقي جا آهن دوستو اهي مڪمل توهان کي جيڪو آهي سو اسان هن ئي چينل پنهنجي تي ئي مڪمل گائيڊ ڪنداسين ڇا جي ڪري اها سرچ ڪري رهيا آهيون هر هر هڪڙي هڪڙي جيڪو آهي سو اداڪار جي باري ۾ اسان مڪمل ريسرچ ڪيون پيا ۽ مڪمل ڄاڻ وٺيون پيا ڇا جي ڪري جو ٻه نمبر ڪم نه هوندو اسان جي چينل تي جيڪا به ڳالهه توهان کي ملندي اها مڪمل سچ هوندي ۽ جيڪو آهي سو مڪمل ريسرچ سان پوء ئي جيڪو آهي سو اسان پنهنجي چينل تي اهي شيون آڻي ۽ اپلوڊ ڪندا آهيون ته توهان جو ڀروسو اسان سان قائم رهي ۽ توهان پنهنجي پيار جو ۽ محبت جو اظهار اسان کي لائيڪ ۽ شيئر ۽ سسڪرائيب ڪري ڏيو وڏي مهرباني دوستو.